مرحبا بینێرن هێژا di bernameyekedindan dîsa mêvanekî nû pêşberî we ne. Îro mêvanê min rastî hinekî piraliya ji aliyê hunerê ve çi nivîs çi sînema çi wêne îro mêvanê min Mîr Zekî ye. Mîr xêratî. Rastî jî wexta ku piralî be em ê ji beş bi beş herin gişetê ser. Yani nivîs li hêlekê çîrokê te zanim berçapê ne. Piştre wêne kêşî zaten ser hesabê xwe belav dike ya jî ser malpera xwe hatine jî mesela sînemageriyê te mastera xwe jî ser sînemayê kir. Bilind master jî ser sînemageriyê kir. Te bi kîjan ê dest pê kir? Nivîsê? Bi rastî min nivîsê dest pê kir û bi xwe li xwe varxilîm bi xwe tu zaroktiya min de jê dibêjim giyanek miyan nivîsê hebû bi vê ava ez dibêjim zaroktiya xwe de min hîn tişt ku tişkê nebiberçe nehatî serê min ew ku bîranîn min ew tişt dihafiran lê ji ber ku nivîsa min tune bû xwendina min tune bû û carna ez dibêjim mesela mînakî bîraniyê min hene anha bi rastî ew bîraniyê min in an jî min di hişê xwe de ew çax min sewirandine û wekû dîmen an li ber çavê min ez nizanim. Ji ber vê ez kar bêjim tu zarotiya xwe jî min dest xeyalan kir, min dest nivîsê kir ku nivîsa di heşê min de ne ku ya bi dest min tişek nivîsandine. Dûr de min dest pê kir û paşê hişmede ya Kurd û Kurdbûnê tu bêje hunera Kurdî û ez bêjim mebesta min e ya jiyanê lênerina min ya jiyanê dest pê kir. Bi vê avayî min xwest ka tiştê ku di zarotiya xwe de min sewirandî, di zarotiya xwe de ku çavkaniya min ew çavkaniya min Kurdî ye, Kurmancî jî were derxim holê û ez bêjim fikreke min hebû û ez bêjim bi vê fikrê ka ez karim çi bikim. Di vir de ev jî mînak heye ez bêjim bi xwe ez karim ji te re rast gotinekê bêjim ez bêjim ka ev fikreke lê ev fikir cana mirov wekû tê de bitengije lê ev heye ez vê fikrê bikim çîrokek û tu vê çîrokê bixwîne û têka nava wê ya û tê de tu bêjit tu jî bi min re xeyal bike tu jî divê çîrokê de avjêniyê bike paşê dema çîrok hetiya wek ew ji te de bibîranîn lê divê bîranîn de jî ew fikra ku di serî de min xwest têxi min şê te an jî li te biwarxilînim ew dikeve şê te jî tu fehm dike ku ev çîrok vay min tişek fehm kirî vay divê sayê çîrokê min gavek dinê pêşavêtiye bi xwe em dikar serveta ser hunerê jî peyv ka huner divê civo çi hebe cana dibî fikirim huner civo wekû dibistaneke tiştê ku tu de em nizanin tiştê ku li ber bi çavê lê em nabînin bi avayî bîn ber çavê û em jî li xwe warxin bêjin bi rastî jî vay ez ji vê hîn tişkî hîn bûme wekî min got ji nivîsê min dest pê kir û nivîsa min ya ewil çîrok ya ewil ez kêjim karim bêjim ka ev çîrok e misîneke sor bû misîneke sor ere yani hevalek min xwest got min xwest çîrok xwendine lê ez dixwazim çîrokek derbareke misîneke sor be wisa misîn û sor bi xwe re em piçekî bûnim jiyana ketî nav jiyaneke nûjan yani misîn jiyana me de hêdî tune ye bi vavayê xwestim got ka ez bifikirim ser û paş ez li te vegerim di çîroka ya misîna sor de jî min xwest vêya bînêzvan hîn amûr hene hîn alavê me hene yani bi me re tê navkirin mesela min xwest kalek hebû û misînek wê heyî di nava wan de ez bêjim têkiliyekê heye ku min xwest zimanê misînê jî hebû ya ka wê bi çavê te bigere an jî hêstên misînê hebû ya bi vê avayî min çîrokek nivîsan dibere dest pê kir û piştî wê jî hêdî yani min xwest ez çîrokan zêde bikim û di vê serdemê de min dest vêneyan kir. Ji xwe ez ê biheta ser vê derê ew mesela nivîs û çîroka li cihekî piştre ji xwe di beriya bername jî me wexta xeber da te ez tiştekî walkêş ku min got ev mesela tam min ew fehm kir çîrok te zû dest pê kirî berê dest pê kirî paşê dest bi wê nekirî mesela sînema çi bû got min nivîsî min wêneyê wan kişand lê neribû sînema bi hev gihîşt hev ya bi xwe dema ez dinivîsînim
هموتش برچعبی منه يعني از براستی خوان دادم افچیرو کوسته نویسینم اجی تداف جنیه دکم همودی من برچعبی منه همودی من از دبینم یا کوز بیجم دما چیرو که نویسین وینه یکم دنویسینم دو وینه چه چطوری چاو تفدگره يعني با آوایی که سینماتیک از نویسینم بخو هش يمده او سینما فیلم دشته لتنه ازویا تفرد نویسینم لبریا ویش تدی مقاله نویسی کرد دور ده وینه وقت بیشم با آماتوریم دست وینه اگر موقع وینه هم بکشینم یعنی جبر کت با آوای خوبی من دست بیکر لباشه از الواقعیم یعنی جالی رنگ جالی تشدنی ده وینه ده هین واتای ندارد که و بخو چیروک خوش با آوای که هشمندیه که وینه اید نویسینم و دور ده چیروک یا گله أنا بين سريع شنو يا قولي ده يعني بخوت ده شيء من ده من خص كذا برتغال ديام كابيا بنيبيسينم يا من هالشيء خود سوران تموتش شنو يا قولي فاشي مقول يا بشرف تشكي هجاي ببويا فيلمك هجابا خوش بويا ومقول وقت از بتشكي كاميراش فيهم دكم كا بفكرم كام تشابوشينن کادرش به چالی به اما چه تفکر هبه چاو به همون یعنی فکری یام گو کاز بکشینم و که ماسی همین چیه لی دور تا وقت پیش بچکی ترس و خواب کت جمن يعني بقول تمام زي بيش كاميرا فين قالوا كاين تشتين تكنيكيا الدنيا هنا تنانا تمام جالي نفيسي جي تتيام اسكان بيجا مسخورتم إيكا كيماسي ما يدفيس فيها بتشكي كا قابل نبايج تشكي تجي هم في باش تدس بيبك في عليس كتم ناوا سينما مخصص تجي دبستانه كي زانگه بخوينم و درفت شي بو سر سينماي من ماستر جيكر و كيف بلين مجارة ماستر تاكو يعني چی بود سر چی ماستر کرد مجار بخو مقاله چیروکا یا گله کرد گله کجکه بچوکه زاروک و دو زوجه دپیجن زاروکین بوک زاروک اف پرسکرین که یا جانه یه ده حرمین قالك حرم عندجی افین هیا يعني زاروک تو خود دو زوجن و دور ده فرسامن او بود بیجم ده چیروک اجاز بیجم ده فیلمه سنارکم او چیروک ریا فیلم قالوا دما اف زاروك دفي عمليه خود تزوجه جيانا خو بكو زاروك در باستكه انجي بكو بيجي جينك در باستكه انجي بكو زاواك در باستكه اثر بياما لي بخو دما ملي كولين كرت بيجم سر فيها خبتي سر ماسس بخبتي من اوديت يعني دفي وارده زاروك نكار زاروك ياخداش برده يعني دقوت زاروك بالزاروك ينخو دليزن يا او زاروك يخو بليستيكي مزنبون او فيلم قديه او فيلم سيناريو آماده از بيجم تدي بركشاني خو فيلمك از بيجم بس كده كرتا متراج دريج كرتا فيلم متراج فير دريج براسيجي تشغلي ونفيسا سيناريو متراج دريج تشغلي يعني بخو از ين متراج كرت حزدكم وبياوي تشيروج حزدكم تبيجز روزه که تو رمانه که بنویسینه زی بیشم مالا خباته که از بیشم 3 4 5 دبه کو 10 ساله بدومه يعني نویسین نوسا ما کاچ هات شی من نس بنویسم يعني دورت تسبیک کاتی بربکاری و بچه فیزیبیلیته باش لازم شوی ما نهال بردستونه خوازی هبیا مب تماشاوانی خوشی بداو کرن میرزکی وینه گوتو دکشین از حسابت بتایبه دشرو بینم یعنی وقت ناوی حسابته براستی جو وقت ناوی حسابته وندامای وقتا که زوان وینه اندنر یعنی تم تشتن گول پاش مای یعنی تو بهتر مثلا تشتی کدوان وینه اند بالا مدکشاند چند سال بریز لیهای بمار راست و جی من نزانی گوتو دکشینه يعني مثل الكولاني الزاروكان ياشين بيجن بسيكا كتدكشين تو بيتشتي حيستك اف زاروك نائن هاي يعني ايه بري او يعني باويك تماتيك تاو تشما هالبجار يا بخود جانا من ده مثلا بيجن جيان
آزادی من کریه جن جیان و زاروکتی بخو آزادی سروان تشکیه یعنی رو تو بیج جن نازاد به جیان نازاد به زاروک نازاد به نکر قرار آزادی بک یعنی دفعه هر سه به هفر آزاد بکو بیجن افت آزادیه که پیکان هبه و د جیان ده ایکو نب برچاف یعنی ایکو هم زانه هنه لنل برچافن جنن زاروکن و بخو جیان میه ایران به هفر در کم کورانان زاروك ام زان زاروك هي الكورونا زبيجم دخبتن الكورونا دليزن لهم بروان درواس متشن يعني مثلا كوز بيجن يا وندماي دور ده بخو ستل چی دگر جبو قادر جخ لو کولانا اتخوازم برخه قدر جامن زانه خوازایی برخه حیوان جمتونه بخو قالك فينان حيوان جتونه هي وكوز بيجن نبا آوای که تدی دزی حیوان تدی بچه جانم جشه دبی لذا خوازم وای اف لفرن اف هنا ونجبير نكن يعني بخو مروج وصايا ذاك كورونا وقت نقول مروج بيابا يجي هنا مروج هنا ام دبينن دخبتن يعني ميناكس بيجم ام دشن دخون تاكي خوارنا كي دخو يا اوجي خبات كارتي جان روي خبات كارج نانره يعني اوجي مروفكي اوجي جيانك دبقى امجي ديفلاوي بويا يعني مخواست ده او پرچین جیانی کو نب برچاف او پرچین جیانی کو وندانه بچکی درخم هوله ده هیچ نوان چیروکن تده ده هیچ چیروکا وان وینن نویسی یا جی پشتی چیروکک تا نویسی تا سیوران دی باوه کی تو ناو آرشیو خود دوینه خود لی ودگر تدبی اف باندور هيا وزبيج ناوي تشيروك زبيج برشاك هيا يعني ممكن تبيج رخنايك تيدا هيا هالي تدي اوجي فكرك تما تبيج كادو دربار تشد نفيسينا بخو اوينا بخو فكرك تو زبيج من فينيكو شاندي تماشاكر دور ده زاروك وسحب قال هنا زاروك العزمين دنار وهر سكاجي لعردي دنار يعني زاروكو پیش روجا خود نرد و کارج وقت بیجی ده جوینه بر منه ولی علت نرد شعبی وانا آخیه يعني بخو اف قلتنا قبل بالشعب مثلا يكي قال بيجي ده ولا شعبي وايلا خيم وزارو كنت بيجي فايل بيش روجد نار العزمان نجبركو عزمان فريه حتى كود تشود حتى فزايد فزايد الباسك دفرا علي قردونه زارو بيشان فريه اللي قال شعبي هون لعرده ده بخو جيكو بچن دياره يعني بخو دما ازبي وين نرم ازبيشم يعني براسيش ايش منجي جبي وين يقلك سود جوه ورگرد ها او تشت ازبيجم تناوا چيروكته بشكته تقز دركفن بري و دركفن بري خونده بانان تود وين كنت تقشين ده تلبيتشي يعني تتخازت چزبك يا ارمانج تشتينكو جبير ماي تشتيكو منزانن لنا برچاوي و درخم يعني ميناك بله کدس وینه کاریه بکن وینه کشیه بکن هایم جذبیتون نبود براستی هایم جذبیتون نبود از شینه آسو سور رنگ و دوگار قد هایم جذبیتون نبود بیشتر کد بیشم من دست کامرا کرد هایم جذبیت چه بود یعنی از خوار خلم یا من ابن زانی بازو بیشم کد بیشم جالی نویسکاری جالی وینه هایم جذبیتون نبود چما از ویاد در نخم هم بری مروانجی وكذا بيجي فكك من هي داخوزك من هي بآليك هنري آليك از بيجم بسورينم آليك بعوض دركم هم بريوه بلا هاي وجه شيء دردك من هي فكرة من هي وجه فيها بزانب از فيها دركم هوري بخو شيروك جبي هواي فينج بي هواي هات شيروك جفينا بتشكي دبكو هي سانتر به شيء خود كار بنيسن نفينا تبسكن كاو قدراج زف بك از بيجم تخوازه آسوي بوشينه مجبور تبر إيواري هنگوره ایواری بمینه آنگو او آسو سور نابه و آنجو جو سور بونه بر او شنکایی ناچه او تاریتی از بیجم دوی سردمه دو بفکر چیوی که بفره بالنده بفکره و شفاته که دنه يعني بو سري ده دي تاني مقالة فينيان كرت بيش باويك استيك لي بيشتيكو فينيان ام فاتيان جي دقاره
میناک یا او زاروک و سیکال تنوینه لی دور دواتیک جیه يعني كاس الرياض نرى يعني دور ده شيء وده تشك زندي ده بيت بيجو ولا في زاروك العزمين نر بيشايفه فكريه اللي قال بيشاهو قرتيه يعني بخو دوی تیدا واتای که هبه کو نتنز بیشم تتی ام کارا بچن وینه خوی وقتی پورتجی بکشینه لی او تنه امن هاد بکو دور ده مروز من از بیشم قلیشتو کن شعب ما واتای که بده لی افهیه دوینه ده جبلی استاتیک ام به واتایانش که کامن او وینه کشاند کا بوچه من افجوان تماشاوانه اکو وینه دید کا اوه چی بفکره یا تو خوازه وینه که بخشینیم که یک او وینه دید دکاره سر چروک که بنویسینه بچه بیران خود دکار سر هلبسته که بنویسینه بخود بنه هر چروکی که ده بخود هلبسته جیهیه بله از دی سبب گرم سر مثلا نویسه يعني جبر خباتي يجي مسرات السر سينماي وين كشياته يعني محقق تماشافان بيجي مراب يعني كاركتري يجي كسن دشيرون كنت هذا يجي نبيسن هذا كينه يعني دوار بك فرق جاي فينا يعني هو تنانا كسن كو دجياني جبير بكرينا كسن كو بيج زاروك تدا هنا جن تدا هنا بخو جواز بيجم جوا تشيروك يا جينا بنيسين بخو جوا ميرك جل حتى كما زند خوازه من رونش نویسان لی بابه چه نویسان من جن از بیجم بابه کی راو نکر تشتی کود جانی هبو وقت بیجه وینت میک بیک عالم دابر هف و داوی ده من جو خوینه رایش مگو کلو کاموش ده فکره يعني دور ده هین بیران هبو از بیجن کو وینه کو مکشاندنه هنه بخو کاراکتر من وقتی کو روزانه ده ام دبینن پرانی زاروکن پرانی جنن کو جانی ده جبیر کرینن از دخوازم به آوایی که بیشم پرسکریک که به آنجی برای با آوایی که گر کو ام کور بن جوانه از چابی وان بکم کاراکتر من افکسن هاتو بار بک او کاراکتر که نویسانه پرانی خوینر آنجی از بیشم از تو یکی دنه وامانتش هاتی سری وان يعني جنابه جيانيه وحتى تكرم از تشيرو كان دم وجي حتى تكرم داوز ديار بكم شو بقول خوازم اف تشيروكك ب انجز بيجم فينيك بو هات بسريوا نتنز بيج ميردي نتن بيج جول امريكا بلا حتى كنت كارنا من تبي هم بيج چاندنه كي الفر اناتوليا نافين و بيج چاندنه يا اوروبا يعني درجه جازو جدايه لتقز سپیت شکی کم کو برای وینه یک بچیرو که خب برای همو کس تیده تشتکی ببینه جبار جی و دم حتی دکارم از نخوازم دیار بکم دم تن تاریه روزه لی ابچیرو کدای در باس بیه هشیمده در باس بیه لی بخو تشیمده جی دیار از آنم کدریه لی دنا وانی ویسه دنا دیاره کو برای خوینر ویا بزانه به و که تشکی دو خود ببینه گاهی که پیش بچه. جوره چیرو کنک هانديكابيج ريسكان جيد نواقع ده حوينا يعني وقتها إجا باش بتجهنا به وجي تعلقه من راسته تعلقه بخو مشتركات هين شيروك هي جل حتى في مروف تيراخو ويرك به و تو تيراخو جادريه بك تيراخو ليكولين بك يعني تنيتا افدتها تمام از فيها بنفسن فيها وينا به ليكولين خورت فيه فهم كرن دفيه دیرونی ناس بکه بخو همان تشت سینمای دیجی جو کسایتی که تو با افرین دوید هرچی بزنه به جبروی هم کسایتی که دما دافرین پیچه که کسی نیزی خود افرینن شنو فکر نافرینن جبر کو جالی جواکی هم باشناس کن جالی دیرونی هم باشناس کن جالی تفگری ناس کن ام بیج قامی ناس کن ام بیجم جهرتی ناس کن حتی کو تشتی کو تو باشناسم تکفر ناف تو نکاتش کی بکه بله يعني نبغى وقت كلاسيك بله از في برسبكم تدي ايه ما حمية مختدس بكارك يجي دس تشتكي دك تم تشتغل بسبب يجي هناك باندور المادك مثلا نفيسه جبوته تشاور نفيسه وقت ممكن تزارو تعمل ذي افتحات ومسينا
صوت دي ما دسبيكر وباش وقت بيش دي مش ببرتك كي ناوي خوش عم مسيني كذا انا برتك بكم مسينا صور انا بكم مسينا صور وقت بيج وقت جحريك كملا شتا يا بيج خوش كاي كذا نيجي وباش دريت ده ماشي تنا خو تمرو فاند بين ديده بشي كنت دس چیروک كانت از لين نرخاندنا مروان كسان دك شتا ده چیروک جي پیدا ده به تو بيش كاز في كسيتي خمنا چیروک كي كساكي بالكيش دور ده دبيش كا فكره من كاز في فكره بچیروک كا اف جي هي از فياج بچیروک پیش فبم يعني آرمانچ تشکو دهشته ده خوینر آنجی کسی که بوام بده راه فکرن بوام بده فهم کردن تشکو از ده فکرن تجی بمره بفکرن و تشتكو از بین تجی بمره ببینه تباکو تشتكو مدی تجربه ردی تبله تباکو تشتكو ما به همان تشتی تبله لفکره ما جدانه تشتكي قالك نورماله مير تدي هنر نویس وینه آفراندن آزادی اوانتی گهانا وك سينما غيرك يجي وك كذا كده هنا ده تشتكي اليوم علاقة وان يعني يجي تشتكوا بشتي وان تيجها يدي تدين باهف شيء شواي حالا آزادی بام تشکی گله کرین که و تشکی جالی واتبونه دجواره کمره واته بده که تونه آزاد به تونو کار تشکی بنیست بیشتر باندورک سر تهبه مینا گز بیشتر تو پرتوکه بوش این چکره ده هر روز داد گره کاف چی بود دیب گله لذیذ بده تمام تو لذیذ بده تونو کار تشکی در خوله و بخوان زمان تبع پرس کر دورش عادیات بیرام مثلا چما دورش عادی کاربو عدله براواندا تناقض بجاله ويدو قلت از دخوازم بخاكك آزاد بجيم حتى كو خاكا منا آزاد بيبينا من نكار آزاد حتى كو بيجم تشتك هالشي تدا دليل تدا نا آزاد تنكار بنفسينا حتى كو بيجم باندورك سرت هب تنكار فينيك بوشينا تنكار فيلمك بوشينا تبي فاريدا بيجم فيلمك از خوازم شيكات شم جم شيكات بيجم تمام فيلمات خوش قالك باندورا مروان بكر ليه أبى يدبي فيلم برناقة دبي الجوفي بوغارينا وشاكل بيجم وايد سره نرامن ده آزاديك مقطبو من أتخوازم فيها برافا بكم أتخوازم فيها بنفسهم أتخوازم فيها بوشينم ليه تسينورا كده تدبرمن وتبيجنا نكار فيها بنفسهم يعني أو شاك كازي تشواز آزاد بكتش كي بنفسينم الشيء من نازاته فكرة من نازاته شاود كارم بنفسينم ما كوز بيجم ذكر مسار دبرش عادي خاكا من نازاته شاوي فينك بيجي يعني جبر تبي هنري تتحقق آزادي هبه كود نا آزاد بشيت نازاد بليت نازاد بخوت بن باندورة تشتان بسكنه تشتي كنت بافرينه از بيجم سدي حفتيه تبع سدي شيسي تبع دبك سدي سيه تبع يهم بيا واي هنا از بيجم تبيجك مزودي برتوك تشاب نگرانج زودي ما فيلم كا نكشاندي كا سنرك بنسن فيلم بكشينه تدناوا دروجه ده بنيسينه له بشي بنها خو سينما تركي ده يا يشي چم ده مو فيلم شبه هبده بله وكاوي كنت دي دسبيد كم مرد داوي وهاب انا ابو وتشو بنها براستيجي مير مثلا نویسی پرندگز ما قال كرن كي زلال جيبو بلكي دي شيء تماشاواني ما جيتر زلال بو مثلا وينك شاندني يعني تمام تج تكنيك فهم دك اما نايوي معنى كو كسكش تكنيك فهم دك وينك شيء فهم دك يجي هنر وين ده فهم دك ده چاو ده سبيكر يعني يجي مثلا وينه تي پیشنته بیراته فيلم يا بيشين بخو تدي فيها خرج رخرة بكم تدي ما هم مجاز تدي تلفون ما فينا دكشين از بيجم كاميرا جاند كده ما فينا دكشان بس این هوای من هبو یا عزمان دکشان او دکشان یا مو خونه وشینه مو کده دکشینه او عزمان چنه او دار چیه او پسیگ چنه یا تفرد از رخنه خوب کم و پاشکو از بیجم مسر وینکاریج خوندی بخواه بله دور ده از بیجم اکو هابی م دست پیکر و ده
خواندن هوبی اومدی بیست کوکی میگوت هایم جی عزمین چی بو هایم جی کسندنی جی چی بو بفی هوایت بیشم به خیره پروردهی مدسفینه که بو براقت جیان عمد وکو هوبی حبه و پاش هدیتی مزدز کشاندن هوالان بردا هدیتی بر عزمان بچوم بسیکان چوم کلی کان شو السر هوالي آره والله يعني إيه أخذ بيجا كوكو كا أفتش تقول وتعطي سرية ما لازم قرعة دراس بيجا از لي بوينا خوش تدخوازم لي أزي بيجا بأز نظام أز نظام يعني تقولي كنت أقال كرت اشتكو من فهم كرتج أو كان ساسكري يعني أو روشين يعني موتيفاسيونك جبو وين كيشان جيكي حاضر كر بيدر أو كنت بربور و ناچ بهتر تو آوای خوازایی يا أو خوشتر بخو وقت من قلت تجربة كان جاوا تشتكو دو خوزايك وهوا از دركم هولي يعني اسكار أنا جا علي ستك فينيك برخوش بسورينم ليه اوه چو خاص بفينه بخوت همان تشي تو كار هشي چيكري چيكي كار كنت بدستيتا خيز كناتا هجاب تو كار فياجي بخيز جي بك إذا تفرد وقت بيجم نقاشك يعني دام تو فينا دكشين فينا كي خوزایی زیاده در باستار هنره آنجی فیزه که تصور آنده به یا که تصور آنده به یا بخواه موتش دسته ده یا تنه توش که داشته وقت بیجم فينا خیز کری تنویساندی يعني تخيز كري تكشاندي دورت كار دس كار فينا خيزي يجي بك يعني فينا تشتكو تخوزاي تحب تو بفيها وايد درك ها تو بيجي جالي سوراندن اكو بتش تشايز بسورين وشاغي تو استوديو كي تو فينا تسورين تو كاسي دخول دروناي بيرتليزه اكو هر ازمان جي بسورينه ازمان صور بك بقول هر تشايز بسورينه بقول هر دراج بسورينه بسيكاش بسورينه اتنو كار ويا بسورينه اگه كنت ويا نكاربه او چاخ كو ام زانبه فينا تفرديه دفيا بايه فينا دفي باوايه كي خوزايبه نكنت شيك بسورينه او كي مغوت يا سورادي شاور خوشترتي شكو بچ شايه اگري بسورينه عارف زكي تدي بشتي نویساندنه بشتي ام بيجن تو چه کاری دیگه تشتن معرف هر يعني بشتي وانا قرتني مش بوته پیشکتن چاوا چه بود پیشکتن هايام رنگان هي هايام دنيا هي بخوت دي تشكو ام برب دمشن ام همان كاس همان دريدنا لا تشكيدني دبينم يعني بقدرجك مازن دبينم بقدرجك بچوك دبينم جاركي تف حوالم زرابوم شو ما بر آوام وينه ياد بيت شرد كلو اما الفرام دقه بيبه مگو بسخنه و پاشم وين نشاني دا دبي از مانام لفره افدر بر مانامنه از هر روز دفرت شمتيم دي هاي مش بياتو نبو دبي چو خوش دركتيه يعني با آوای کی دیتنه تو گهره به آوای دیتنه تو کار چیرو کاش بنویسنش بخو چیروش به چاودری هم گله خورد بون هایا من جگلک تشان شی بو کسی انگار کورانان دمشین چی دکن چی نکن روی مروان بخو چیرو که انتجی نه نویسن انتجی وانا تشکی بالکیش اکو تو کار چیرو که در رافه بکه بسورینم و خوشتر باوی بهونه و بکه چیرو يعني بالصحيح از بيجن وين هقرتنا هاي من جاري شيء بو چاودري هم زياده بو ازان چه چودني چه دك چاوناك و دكار ويا بهسانيش تيخم ناوا چيروك كي دكان ويا ساني تيخم ناوا فيلم كي كسيو كز بيجن چاودريا در دور نكريه يعني بخو ازيد فيلمي خوده از نظام کا مرود وي چاو بمشه نه تشتكات شيء من اسخاز برس تدي جبو فيلم كي تشيك تو هر تشتي آماده دك صحنه و مكان و نظام چه فلان يعني يتج بركو بلكي تماشاوان باش نزانبن يتج او وقتي بالكشه مثلا فرزاده عربي بكارنين بيتر موتوسيكلت كارتين او avantajك جبو مساله وين قرتني موتور بله تقص بخود از مان حز دکم جو کلی کار حز دکم از بیشترش پسیکا حز دکم هنجی هنم موتور يعني عربانه کار بچن ریگرتی یا گندی ریگرتی بخوین در هنم مثلا از بخول استانبول دیجیم هنجی هنم گندی ریگرتی بلا کس نمیبر
لێ ئەس مۆتۆرێ دچم ئەس بێژم دچم سەرگرێکی لە ژین نەرم لە داڕاندە نەرم پراستیژێ ئەو بۆ من دەبێ ئاڤانتاژێک بۆ چی گوتن تەلەڤیزیۆنە مەدەژی بەرنامەیەک ناوی مۆتۆڕە براسیژ مرۆ دەحەسەت وەختە و سێکن چقاش حێسانی بژمەرە حێسان هەمش خۆ دگارە هەم دیمانی خۆ دەگرێ هەم بەرنامەیەک بڕاستی عەرەبەتێ دەرباس نامە یانە ڕێتەنگە تنوکا بچوور و ژانەتی دارێ دارستانە تنوکا ناوادارە دەرباس بێ نەنا ئەوش بۆ وێ نەگرتنێ ئەوانتاژەکە ڕاستە ئاوانتاژەکە ینی بخۆ ئەوژی ئامورەک و سیارەیەک و تەبێ دەرەکە مەسەجێکی کو تو دخوازی هەرە وێ دەریوێنەیە بگر و تو نەچووی هەیە لە وڵاتیاژی وڵا تشتێک و تێبیرام ئەس دچم بخۆ ساڵێ چوین ئەس جۆلەمەرگێ بوو بلگەڤەرێ بووم ئەسەر چوون چیا سپیخانەیە مهور وێنە گرتن وین وێنێ براسیژی کە لە کێژەژە دەرکرد لێ ساڵاچن دەمام چوو بەرف حەلیا بوو ئیسال دەبێت بچوومە ئیسال هەر دەر بەرف بوو تشێک و تێبیرام ئەس بێژم ئەف دەر ئەڤە ئەس دچم و چوین ئامژی نشکاوەیە مەسەل جارێکە ئەستە هەواڵان ڕۆشتم مەوسام چای بەت خۆم گۆزیشە بچم قەرسێ دەبێت چارەقە قەرس بۆ قورآن مەراق کرد ئەزێ بچم قەرسێ هەموو دناوە مە چای بەت خوارا پشتی عەسر بوو من تلفون وتوغارك مقو عربا وقرص ساعة شندا يقول فلان ساعتين مقو تمام جملة جيكي فقطينا أري وزهات مال جيام دبي قاتة شو خوار نبي خو مقو أغلبهم حاضر بقت شم قرصين يا دبي قرش علاقة مقو ولا زي بشم قرصين وما زي صار بوم شون قرصين وما ما كنا خوش جلدا لقرص بيجي ما تشدر هبوز قريام بباجار فهم كر بواش جور هدي دي هات مد بيجم إدري جور بازي دي وان وجواني سا بقريام شخه تشتكي زانم برياري تو تمجنش كافي يعني تشكر كو ام دزانن يعني از دزانم راست طول اماده دجيه تطلور دخبتي تشنش كافي دفجه برده تو اسطنبولي ده چه بريار دا كو دست بالسينما بكجبر كو تو تشوج بو مثلا خوندنا سينماي بله و تدفج امر دي برده يعني بخو جيروكا يا قولي بخو سردما كوفيد ده مالم در ناكبه ومديم شخو مالم مقول جيروكا بنفسينم وجارك جريانا مشوم موكا بخش شخو بالكون هارون بخو بالكون من عمد خوشتي خويا ذكر سورنا عمدش خوش خويا ذكر وجيروكا قولي هات بيرام من دساوسا سورم يا مقول ولا مرا بيا بكشينن خوش تربه موكا پروردايا يا سينما يز بسيم سر تدي زانگه بسينم باوي برا دبلومايك مجي هبه بفي اوي بخونيتام هبولا احمد از بيجم زانگه ك احمد بخونم ل جو تدي زانگه دبي تكا ازمونان از كتم ازمونم كو تدي جو يا جرينج يا دفي اف تا ازمون دبي بوانك خوشتند او بوان لينري يعني بخو ناوجز لفت بخو يعني بوانك ميجاج استندي مو كاز بچم زانگه که باشتر بیا بایم برای خدا استانبولی و دور ده حوالان جی بخو بشکری دا گوانا دفر ده تنی دبیج احمد باتمان العزیز دفر ده یا سینما هدیدی پکته هدیدی پیشوده چه لی دور هندش رونشتیه دودکار لو خو زیادتر پیش بخرام بفي هواي مگو کا دج آمده برد کا بچن استانبول بفي هواي بدومینه ل آرمان جان یکم دی زانگه قزنش کرد جو سینمایی و از شمر و دور دا پاش درفت چی بکو از سر سینمایی ماستر جی بکم بله بله من اوجی کر براسس گلک ده بتلی مز بجم سال نیفه کده سردما ماستر ده من هوا لخوجی ندید يعني صاني فيك بيجن تفاعلك منش متشاي وانا خواريه هرتم وقت من دريده در باس بيده حوالا جيبو ياد شو قاص دغره ولا زنا كرم بوكاز چم زانگه هي ام تي مالي بو كرام نه ليش بكو جو چوين هاتنه دي جانت تو عربي لي صار دو بنديه دماز بيجن بس بنده اوتوبوز ماس كلگي كده بين مجاز عزمان بس وينه دكشي مس بار ودكم دبي تو قد دغرن ولا زنا كرم از دچم زانگه هم تیم مالی از بیشم دخوینم خواندنی خودکم خبات خودکم فی هوایی لو صار نیفک براسج زگلک تنگی من هوالك ممكن من هوالك خون ادي صار نیفک بله اصل مثلا تشتكي وتدك ام السينما وينا نفيس
كفتو لفت جيانا روجانا فانا تر باويكي مادي وكي وقت تدقر halbuki mesela hadi fikrim bu tedkari bu tenet nivîsê de xwe bêhtir pêşrevxista bêhtir berhem jî bi afiranda belê çima te berê xwe da sînemayê nivîs xweştir diçe zane biçe kêsaniyê tu kare malê bi tekana serê xwe pê neyîşîne zane hungura êvarê şev binivîsîne lê min xwest kesayetên min bila zindî bin bila ew jî bibin filîm bixwe wekî min got min dest nivîsê kir derbasî ez bêjim vê nebû bixwe hemû çîrokên min nivîsê min berçavên bû wekû vêne em tenê ew ez bêjim kir nava kadrajekê lê min xwest ku çîrokên min bi avayekî sînemayê terkef hemberî min bila ku gel jî bixwînin û bila vêya jî temaşe bikin û bixwe bandora dîtinê û bandora xwendinê ne heman tişt e bandora dîtinê gelek hêj heye yani ji tir çikî bêjin dema ez fîlmekî temaşe dikim carna ez xwe di nava fîlm de wenda dikim ez nikarim vegerim cihana rojane ê bifikir bi vê avayekî ez fîlmekî bikişînim û gel wî filmî temaşe bikim bixwe ew jî dika navê bandorê dema fîlm xediye ew jî heta dibêjim çend deqeya çend çirkeya dibe ku çend roja ji bandorê dernekeve lê nivîs hemû tişt tu disewirîne dema ez kesayetekî disewirîn di nivîsê de yani ez her çi xwaz dûr rave bikim dîsa ew tişt şê te ye ez bêjim mesela ez bêjim mirovekî 35 salî tu yê çi bifikire cîranê te 35 salî tu pê bîra te lê di filîm de ez kesekî bidim ez bêjekî 35 salî divûr de wî rasters ew be bîra te yani ez bêjim cîranê te 35 salî hat bîra te qama wî kinik nizan vê havayî di ser wî çîrokê bidomîne lê sînemada ez kesekî nîşan te dibêjim ev kesê me ev e durist ser wê kesî de ez hemû tiştê ku dizê hewceyê ez bidim temaşevan ez karim rahetî bidim lê nivîs bicekî eşmendiya ez bêjim xeyalên xwînere de here sînema vê havayî bicekî ez bêjim avantaja wê heye zêdebûna wê heye min xwe bi vê havayî em herin û bixwe hemû çîrokên me dikare bibe fîlmek sînema berê baş Mirzekî yani xebat te tên sînemayê di çi warî de belge fîlmin Kurd fîlmi senaryoyan ana di sê min de sê çarab senaryo hene bixwe gulêjî ji wan yek bû di xebatê zanegehê te teva vala me tu sê Kurd fîlm kişandin min du heb belgefîl na sê hev belgefîlm kişandin şu an belgefîlman du heb derbarê LGBTyan bû berê du kesên LGBT bin derbarê wan kişandin bû belgefîlm ji ber ku wan daxwaz nekir destûna da min ji derekê ve neşan yani hil neweşan dûr de hîn cem min hene û dûr de min jiyana wan jî nas kir û ez bêjim te dî bi havayekî belgefîlana destê min de jî heye û ya din ji bo qedanda zanegehê jî me kurtefîlmek kişandin bibin navê SMS ew jî demekî din êzê ser YouTube ez ê biweşînim ew heta dikarim ziman bikar nanîm bi havayekî ez bêjim heta min dikare yani bê diyaloga fîlmeke bê diyalog lê ez bêjim dengê derdorê hene bi havayî ew jî SMS jî derbarekî torpîlê zarokek û xortek û zangeh qedandiye û dixwaze ji xwe re karek bibîne lê hemû kar bi havayekî torpîlê bertîl berê ê min hişê min ser mesela çîroka gulê ku te qal ki tekevna wa sînemayê gelo qala çi dike ew dikariş mer hinekî vekim çîrok zarokên ku dibêje di emrê xwe biçûk te zewicîne bûne bûk çîrok dûr de bûkên ku hê zarok erê hîn zarok e dûr de gulê zarok di mal bata xwe de dijî û paşê dûr de tedî qismet qeyder dikevî de bavê wê de mêr û bavê gelek ji wê jî hez dike lê wekû tu dibêje ma ceme de dibêje vay kamil bûyî ka bizewicin zem bi vê havayî bûyî ka bizewicin bi vê havayî dide mêr lê hîn zarok e tê de dûr zarokbûn û karê malê jinbûn û di gund de dûr naverokiya diçe tê
و داوی ده هوا چیروک ده ام دبینن کو گله هر چقاس بیشم بویه جنگ جی گله این زاروکه تما دز بیشم سناریو ده روجا دویم زانه چه زم زاروک جیران خود لیزه دار بابک آوید خود سه خود بابک لیزه کاشوت سه راج بره دعوت تبو لیتو چه زاروک آنت لیزه هین و داوی روجا که میره چه گنده کی و داتین مالا باوی و وقتا جمالا میر ودگر کوده دی گله راهله و باوید بیش وای هاتیت میر تاتی تفهم مالی هات بیش باو بس هر روز از دشم بلا روزه کیش بیا خوش کام بچه هره يعني بهوايه كي يعني بخوت زانا وش ما زاروك لا تشيروك راسيه يعني بخو اف براسيجي تراجيك يون اف قوتن زاروت كاربيجه شو بالكو جيره او زواجي ليستوكه يعني افجي الرخناك بيجم سر زواج اكو تا عمري بتشوكتا ثمانية بجوكتا زاروك بوكن زاروكي افرخناك يعني مون تشاو دكار بزاروك بفي هشمندي بچم بدا مير بدا زوجاندن هين هيسن زاروكاتي سر يعني اقول نقول نك هزاران سالانه في جغرافيا بتايبتي الهلا روجلات كو يعني ام الفيدر ديجي نمزان برسكريك ك هر چقاس بو بمجاره هنر و نویس و سینما و شان و نزانم چجی يعني هيجي كو ام قال دكن ويدا متوي معناه ك هيجي ام برسكريك هري ام چقاش عليه هنري و بتجاوكي رخنگري بتجاوكي الدج دركتنا به مسئله كو يعني جواك جي خلاص به درتين جي اجي ام چقاس دخن روجه ويجي مخابن هيجي هيجو ام قال دكن هيجي هيجو انسان السر به مسئله کنفرانسان ددن آگاهيين زانستی ددن برتکان نشان ددن مخابن قلت بويا ما مجاره خب جو هران تشتكيت يعني بخوت في تشيروكو تبيجي على السويد انجي باجاره كي دور تو بدوان بيجي ما بتشي تشيروكو تشكو سايا يعني در منطقه تشكو سا بيكنا اللي مخابن دار نيغارا مدى فهي ابوكو رخنيه ووكو تبيجي بفي رخنيه خوازم كسان شيار بكن يعني اب في هواي نابه بله ميرزكي يعني السينما كردي هاري زاده كيجان فيلم زاده تر باندور تكرياجي كيجان فيلم كردان ولا بخو يعني ما فيلم ما همو سريش يمنا مخابن تشتكي نورمالين يعني راست تشتكي نورماله اللي جبر كنت ايش ياخذ بينا فيلم تحت الرش بخد ليم قالك بيش ابو يعني دابا فيلم ده وقتها دهار تبيجي افضل نحلب شيء تبي حلب شيء قولها ابو صوصنا ابو لا انا افتر ويرانه يعني فيلم تاعترش بيافا يقول لك باندور منكر وباشا زفقاريا مصر نيغاريا خو يعني دار ما هي بيجم كم ما انا روبار ما انا وانا بيجم هين بروجين سر دار ما انا ديش وتاندن يعني ام فدغارن يعني افتر نواري مايا وجبرويت فيلم تاعترش قال لك باندور سر مكر و ايش عمل اني بيرامن ويادم فيلم منديت وتشكي بالكيج فيلم منديت دمال احمد هات كشاندن اجل وربم زارت ياخذ از عالي اوفيسي وان دغاريا يا مدي كاميرا هنا مرو دشم بيا يك دبيج بالسكن افر هم جوار مليت هم شكل وبدأت كشانة كده دي الاوفيسي تات اونجي برجعي وباشي مشوجي كيبرس كم جو كاف شيء يعني بعمل ياخذ زارو او فيلم انا فيلم غوري بالزنقله بخد فيلم من ديجي غوري بالزنقل دار باسته دور دجي يه هكو هري زياده دليم شان دابيا فيلم ده زارو ديو بابو فوندا كنا بر بيستانبول دشن روجا ججني دورجي اوات بيرامن ديسا سري ايش ما يعني بخود في عرض نگاره اما زنبون زاروتی اما دفر در باس بون روجا کو همه ججنه کی پیروز بکه روجا کمی بیجن به پیلی سوکان بلیزن شکران بخون اما روجا پر استانبول دشن بکو کن دمات شوتاندن
ام چون درکتنه وکو واره ماتی خراکن ام چون درکتنه دوش دیسا سر ایش ما هات بینا من یعنی ایش ما تبکو از بیشم یعنی برهنه کن بیشم نورماله بیشم ما هنه لیدی بکو سینما ما بالی دنیجی بچویا تبکو باشتر بیا راست میشه خوش بیر نکن و تشتکی دنجی هیا yani tu derket kolanê problemên civakê hebe wê wek sînemagerekê ez dipirsim wê kadraja te de ew civak ew kes hebin ya tê teknolojiya Japon ew nizan ki tê kadraja xwe ez kesekî xwezayî me yani tiştekî xwezayî yani birasî tişkî xwezayî ye yani tu her çok teknoloji texe nava mesela ne mesela teknoloji yani te gerek berê roniyê bide ser civaka xwe civaka te êşawê hebe divê êşawê bîniz divê tu qala wan belê rast e ji bo ku hinekî jî bi aş bibe hinekî jî ew bibe ji ber ku yani problemek ya jî keşeyek mezin civaka te hebe êşê dikişîne tu nikare qala teknolojiya Japona me qala êşê xwe jî bike lê bi vê awayî yan wekû dibêjin ha sereke biya min rast e na min ev fikirî bi xwe hûne bavayekî dibistanekî jî bilê ez bêjim êşê me dîrokê me ne erdnîgariya me ye ez mînak bêjim mesela dewrêşê evdî jê yêce me mînak heta ne cima kesekî filmê yani bêjim çîroka dewrêşê nekirî film ma çi jî Spartacus ez bêjim jê Hector kim bû dewrêşê evdî ama ew jî erê ew jî dîrok e lê tu bêjî bavayekî action e mesela bavê te yar bi sînemayê pêkanok hate hemberî me hem bêjim êşê manî yêce me lê hêm bavayekî pêkanok em nikare cûr cûrê filmê neyê çêkin mesela em nikare filmên ku tê de felsefe hene em jî çêkine helbet helbet mujarebe mesela bêjim me sînemaka ez bêjim me filmek kişandiye hemû kes zêder tamam filmekî Kurdî ye êşê me teqeze ye yani hemû kes benda vê lê dixwazim bi avayekî di filmê me de bi avayekî felsefe jî hebe zanistî jî hebe bi vê avayî jî em filmê xwe çêkin bi vê avayî mesela kêfam gelek jî Elî Kemal Çînar te ceribînî û gelek xweş e erê mesela ya a gênco bi rastî jî hêjajekî xweş afirandiye û xweş dest pê kiriye xweş ceribandiye yani divê bi vê awayî jî em tiştên nû biceribîn rast e teqez êşê me heye em êşê xwe jî bîr nakin lê wekû di dibistanekê de dersin dibêjî dîrokê erdnîgar hebe divê dibistana hunerî de zanistî jî hebe û ez bêjim divê action jî hebe dibêjin bi vê awayî felsefe jî hebe ku filmê me yani cûr be cûr be bi xwe em jî bêje em bêje ka havayî falan kes filmeke Kurdî kişandiye bi zimanê Kurdî û felsefeyeke nû derdikeve hemberî me Mirzekî gorî te mesela sînemayê de derfet ya jî astengiyên sereke yên pêşberî sînemaya Kurdî çi ne? Valla piranî tevê vala me heb divê nîqaş dikin wekû pirsgirêka ya aboriyê ye yani hevala hene em dibêjim mesela dibêj ka projeyek min vê avayî heye ya dibêjî keko hemû kes projeyên me hene perê me tune divê perê me tune divê bi proje nêce me divê hemû projê me lê bi avayekî pere em bîn bi xwe çêker ji te re dibalî kar lê carna têr nakin Birasî jî têr nake bi xwe yani tu jî di nava xebateke sînema de hebûn yani dûr de jî bi xwe yani birasî jî kêr naye û birasî jî tu bêjî bi avayekî zêde zêde profesyonel tu here yani pir zêdekî parasî te here û her ji ber ku ev kameranê lensin û dibêjim sazkirina rengê vana giştî bi avayekî euro û dolar dixebitin yani pirsgirêk bi kuştasî aborî ya birasî yani aborî li ber sînemayê ne ku ya Kurdan ya aborî lê wekî min got divê sînema Kurdî de cûr bi cûrê me zêde bibe belê em hatine dawiya bernameyê divê naberê de gelek mijar hebû min digome ser nîqaş bikim mixabin û zêde dema me jî tune dem zû çû gotineke dawîn ya te derbarê sînema ya di hunerê diye jî tiştekî tu dixwazî ji temaşevanê me bêjî keremik Valla ya yekem ez ê bêjim Kurd bin kurmancî be Kurd û kurmancî be
yani bu Kurdî baxivin, kurmancî baxivin, bi Bijî. Kurdî bijîn, bi Kurdî xeyal bikin. Bina hunera we jî bi Kurdî be, nivîsê we jî bi Kurdî be, vêneyê we jî bi Kurdî be, wekû dibêjî erdîgarî, dibêjî dîrok bila bi Kurdî be û sînemaya we jî biraxe bi vê avayî Kurdî be. Lê Kurdî, Kurdbûn kesekbûn e. Tu Kurd e. Yani tu îro tu xwe bi avazê jî dakê tu Kurd e, tu biçî bo derek de jî tu Kurd e, tu nikarî bû guherîne. Lewra ji bo tu mirovek bû, tu kesek bî, divê berê berê tu xwe be û piştî wê tu bê ji bo afirandinê zanebûn te xezeyek. Gel ku tu derbarê vê zanebûnê te tune be, tu nikar tişkî bike. Yani serdema ya berî dest çîroka bikim min gelek çîrok xwendin. Çîrokên ku tu pirtûka tune ye. Em çû cem kala me godar dikir. Ez bêjim di nava zarokan de gundiya dadam ji xwe rûdinişin zarokên gund. Wan ji xwe re qala çîrokên gundê xwe dikir. Yani gelek kes dibîram tê pirasî vane pirtûka hine jê tune ne. Belê. Kerem ku gotine dayîn hev kerem. Were Gelek spasiye tê jî. lêkolîn, xebat, zanîn û Kurd û kurmancî. Belê. Gelek spas, gelek spas. Mala te ava bu dem neşikandin ta stüdyoyê bû mêvanê me. Her serkeftî bê hêvîdarim dikarê te de her dem serkeftî de. Spas me herebe. Sağ ol. Belê bînerên hêja vî awayî em hatin dawiya bernameyeke din heta hefteyeke din bimînin xweşiyê de.